كل موقف والعمر زلت لسان. خاف اطوب للمجلس ومالي مكان، يسوء العاقبة معناها هاي. شنو هي؟ من تقلهم هذا خادم عيدنا كان، وانا الكل ما ضاقت بي انت تدلي، لا كل شي ولا جفك مولاي جافيني. انا مقصر لكن الحسين ايش قد خاد، يعني الخاطر جدك موش الخاطر عيني.